Ба ҳамун хотир азизои дили ман, боз муроҷиати ман ҳамияе ки ҳар хел сайтҳода пайваст нашем, ҳар хел инсонҳода бовар накунем, ҳар хел инсонҳоро амри маъруфҳоша гӯш накунем. Мо да басай Ҳоҷи Мирзо дорем, Ишони Нуриддин дорем, Домла Абдураҳим дорем, ин қадар воизои ҳақрасон дорем, барои мо ҳамиё кифоякунанда ҳастанд. Мо дигар ба ҳеҷ кас бигем эҳтиёҷ надорем. Фиреби ҳар касам азизои дили ман нахӯрем. Алҳамдулиллаҳ раббил оламин, ин Тоҷикистони мо ва шумо бисёр домулоҳое доранд ки гӯш кун, инаи ҷаннат, инаи дузах, ина ман туро конкрет намегум ҷод ки ҷой. Як одам шаш ҳафт бача калон кунаву нусре дар 70-80 умраву як бузи семигаре ҳақ накуна, ин чӣ мазҳаби дин аст? Аллоҳҳо хафа шидан, ина яқин будум ки ӯ мардум мегӯянд худозада бош, худозада не. Мо ва шумо баъди ин ки зиёрати қабри Расулуллоҳ саллаллоҳу алайҳи васалламро мекунем, мустаҳаб аст ки се бор талаб кунем ки асъалука шафоата ё Расулаллоҳ, асъалука шафоата ё Расулаллоҳ, асъалука шафоата ё Расулаллоҳ. خدا را در خواب دیدن، خدا با انسان هم صحبت کردن حق است و راست است. بعد الله گفت که بعد ای بزرگی خودش نامی پدر و مادر گفت. گفت ای مردم، من در بالا خدایم، در خانه‌تون پدر و مادر ای خدا. میکرد میگه یک بچه که خورد در تیاره همراه ما بود دیگه، یا آمد مرا میگه دقه آورده بود، آمد پیش من مرا میگه uncle how are you؟ من گفتم fine how are you؟ اردو جنتی؟ من گفتم والله English. من خورد بچه یک بود، انگلیسی رو هم یاد داشت، اردو رو هم یاد داشت. باز گفتم من چی کجا میری چطور چرا است؟ باز من خواستم که اگه میشه بچه یک هوشیار است همین مسلمان شوه. برش گفتم که بیتا، گفتم من گفتم شما چرا گوشت گاو نمیخورین؟ الله خالق آسمان ها و زمین بر ما شما گوشت خلق کرده که ذبح بکنیم بخوریم، همین قسم مرغ میکشیم مرغ میخوریم، همین قسم گوسفند میکشیم. میگم این بچه یک به تشویش افتاد. بعد گفت راستی گفت خب چرا نمیخوریم؟ رفت پیش پدرش، مادرش پشت سر بود، برای گفت که چرا ما گاو نمیخوریم؟ چی یک بیعقلی نیست؟ اون مادرش آمد برش پدرش برش گفت که گاو که هست مادر از شیر میده، مادرم که از کشته گوشت خورده، خب مادر ماست. پس این بچه آمد برای من گفت که انکل، من گفتم کیا؟ گفت که بابوجی نے کہا کہ یہ تو ماں ہے، ماں ماں کی میر کی کوئی نہیں کھاتے، گوشت گاو کس نمیخورن. ما گفتم نرش بخو بابته. گوای چوچه داره، گفتم ما هم نمیکشیم، نگاه میکنیم که چوچه بده شیر بده. پدرش گفتم برو از پدرت پرسان که بگال او مادرم است، ولی دیگهش پدرم است که نخورمش، ایده بخوری. یک رفت اونجا رو بردکم از گفت که پیچو پیچو من دیگه نرو پیش تو که عقیده خراب میکنه، چطور میکنه چطور میکنه. این حالا الله متعال چی میگه؟ میگه اتخذوا، گرفتن مردم کی را؟ احبار خدا و رهبان خدا و راهبای خدا، ارباب من دون الله و المسیح ابن مریم و ما امروا الا لیعبدوا الها واحدا لا اله الا هو سبحانه عما یشرکون. چرا اینایی کار کردن یا الله؟ میگه یریدون ان یطفئوا نور الله بافواههم. یا از این ملای درباری دلار پرست پیسه پرست از این پیروی میکنن، از این پیرای شکم پرست پیروی میکنن. به خاطر چی؟ به خاطر که احبار و رهبان و پیروایشان میخواین که نور الله را با زبانهای خود بند بکنن. یریدون ان یطفئوا نور الله بافواههم و یأبی الله الا ان یتم نوره. لکن الله ابا میورزه مگر این که نور خدا چی کنه؟ تکمیل بکنه. در هر عصر برای هر فرعون یک موسی هست، برای هر باطل پرست یک حق پرست هست، برای هر در مقابل هر دروغگو یک کس راستگو هست، در مقابل هر احبار و رهبان یک عالم ربانی هست که کتاب الله و سنت رسول الله صلی الله علیه و سلم بیان میکنه. و در قصه مرگ هم نمی باشه، به خاطر از که مرگ چی هست؟ الموت یأتی بغتة، مرگ ناگهان میه. از اینکه بعد از مرگ رسوا باشی، شرمنده باشی، اول ملائکه بیه زنجیرها رو در گردنت پرته که ای عالم خبیثه که تو به نام عالم دین مردم عقیده غلط دادی، ای پیر خبیثه که به خاطر نفس خود جوانا را منحرف ساختی، به این خاطر آل دیگه خذوه فغلوه ثم الجحیم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه انه كان لا يؤمن بالله العظیم. زنجیر بسته میشه، زنجیرهای آتشی در دان از این عالم انداخته میشه و الله متعال برش میگه خذوه، بگیرین اینا را، فغلوه، خوب اینا رو در زنجیرها در دست و کمر و پای و گردنش پرتین، ثم الجحیم صلوه، بازی رو ببرین در آتش دوزخ پرتین. چرا؟ ای به خاطر با این نام و لقبی که داشت جوانا را بازی میداد. انه کان لا یؤمن بالله العظیم. الله متعال از حالت انسان حفظ بکنه که الله متعال به انه کان لا یؤمن بالله العظیم. كريم الوالدين حوضك الصافي المبرد وردنا يوم النشور.